الرحمن الرحيم. ألف زبر لام ال، لام زبر لا، ألا، زازير يازي، الذي، نون زبر نام، الذين. ألف زبر لام ال، لام زبر لا، ألا، زازير يازي، الذي، نون زبر نام، الذين. توين زبر تا، غين زبر وا غاو، تا غاو. توين زبر تو، غين زبر وا غاو، تا غاو. فازير لام فيل، بازير بي، فيل بي، لام زبر الف لام، فيل بلا، دازير دي، في البلاد. فازير لام فيل، بازير بي، في البي، لام زبر الف لا، في البلا، دازير دي، في البلاد. الذين طغوا في البلاد. आयत पे रुकेंगे तो पढ़ेंगे الذين طغوا في البلاد.